ڪريو ڪڏهن هو دروازو آ ته ڇوڪري منا پورو ڏي. تڏهن گنگ ٻاٽ ڪندا اها ڇوڪري اها دروازي ڏک گهڻو ڏسو. توکي ڪهڙو ته شيت هٽا ڌوپ ٺهي رهنا اڏيا وچ رتيا گهن گهار ڪهاڙي ڪي مار سهي ڪروٽ سهيو شيش ڀڳي. لوهه ڪي چوب ٺپري دروازي ۾ پيس کٽي آ. اتنا پن ڪيا ته ڪاٽ ڪي بعد لڳي سگهي. ڪنهن سيٽ، سيٽ نا سيرو، ڌوپ نا ڪاڙهه. ڪنهن هيء ڪاٺي جهنگلات ۾ مهينا سيء ڏٺو آهي نه ڪاڙهو ڏٺو. سيٽ هٽاندڙ ڌوپ سهي. رهندا اڏيا رکيا رهندا نا ڌوڙ. ڪنهن هنڌ الائي جي ڪچي ڌوڙ ٿيندي. رهندا اڏيا وچ رتيا، گهن گهاو ڪهاڙي ڪي مار سهي. ڪنهن ڪهاڙي جي نا مار سهي وڍي. ڪروٽ سهيو سيس وتيا. ڪڏهن ڪروٽ جي ڪوئي هر سيس وٺي ڪڍيو وڃي. ڪروٽ رهيو سيس وتيا. لوهه ڪي چونب هينئڙي وچ کٽيا. ميڪاڻي اتنا پن ڪيا تنا مرگانيڻي کي سيس چڙهي مٽڪي پڙهو. اتنا پن ڪيا تڏهن اڪبر بادشاهه گنگ ڀاٽ تلاء تي بيٺا ٿا نهرا ٿورو تلاء کيت اڪلي تو دهلي جي پاسي جمنا ندي جمنا دريا تي ويٺو هو ته جمنا دريا تي جائين ته استري هڪ مٽڪي پاڻي جي ڀري ايا نا سمهي آهي ته لڳائي تمام حسين خوبصورت بادشاهه مذاق ڪري جي هونء هونء مٽڪي ته اها رسيد مٿي چڙهايو. ڏاڏا گنگ ٻاٽ ڪيائين نه اها مٽڪي گهڻو ڏک ٿيو. اٺ کي مون کان ساهه ڏين. توکي ڪهڙو ٻڌاء. تڏهن ڪهي ٿو ڪه جل مان ڪتا ڏک ڌيان ڪيو ڀؤ ساگر پار هئا ڀٽڪي. ڪر سو ڪام ڪوڏا کي ڪاٽي شيش کي ڏاڍ سٽڪي. چڙهي چڪ فراق اگن ۾. جھار ڪي بيچ ۾ جھٽڪي، ڪب گنگ ڪهي سن سا اڪبر، اتنا پن ڪيا تنا منگاني ۾ سي چڙهي مٽڪي، ڪه جل جل معنيٰ الا جي مٽي ڪتا جيڪو پئي پڇا مٽي نا گانيا کڻي کڻي اهي پاڙ وٽ ڀٽڪائي، جل مان ڪتا جيڪو ڌيان ڪيو ڀؤ ساگر پار بئوا ڀٽڪي، ڪر ڪرنا اٺ. ڪر سي ڪام ڪوڏا ٿي ڪاٽي، سيس ۾ ڏاڏر سٽڪي، ڪوڏا اها ٻاڙي مٽي تان وڍي اي، پڇ ڪونڀار گوهي اي، چڙهي چڪ، چڪ معنيٰ ڪٽي، مٽڪي تيار ڪري اي، پڇ ڏني اي جوٽ ۾، جار ڪي بيچ ۾ جهٽڪي، ڪوي گنگ ڪهي سن سا اڪبر، اتنا پن ڪيا تنا مرگا نيڻي ڪي، سي چڙهي مٽڪي.